ሚኒስትሪ ዜና ብዝቕንያት ዚያብ ጎደበና ብዛዕባ ዝተረኣየ ምዕባለታት መግለጺ ኣውፅዩ ሚኒስትሪ መሬት ማይን ኣከባብን ምሕደራ ጎሓፍ ብዕቱብ ይሰርሕ ከም ዘሎ ሓቢሩ ዓለም ለኻዊ መዓልቲ ወለንታውያን ልግስ ደም ብደረጃ ሃገራዊ መንደፈራት ዘኪራ መግለጺ ቅንያቱ ኣብ ጎደበና ጎያይ ምዕባለታት ዝተረኣየሉ ቅንያት ነይሩ ኣብዘን ዝሓለፋ ውሕዳት መዓልታት ብሕልፊ ብናይ ቀጠር ምስሓብ ዝተናፈሰ ሩይን ዘይሩይን ዜና ውሕድ ኣይነበረን ዛጊት መንግስቲ ኤርትራ ዝኾነ መግለጺ ኣይሃበን ምኽንያቱ ብዛዕባ ዝተባሃለ ምስሓብ ብዝምልከቱ ኣካል ሃገር ቀጠር ዝተዋህበ ዝኾነ ሓበሬታ የለን መንግስቲ ኤርትራ እቲ ብቀጠር ዝተወስደ ስጉምቲ ኣብ ውሽጢ ርቡጽ ሃዋህው ብተህዋኽ ዝተወስደዩ ዝብል ገምጋም ስለ ዘለዎ ኣብ ግምታዊ ትርጉም ኣይከኣቱን እዩ ርእይቶ እንተልይዎ ኸኣ ሓቂ ምስ ፈለጠ ከቕርቦ እዩ ሚኒስትሪ ዜና ኣስመራ 17 ሰነ 2017 ሚኒስትሪ መሬት ማይን ኣከባብን ከባቢያዊ ድሕነት ንምሕላው ዝተፈላለዩ ንጥፈታት ከካይድ ምጽንሑ ይፍለጥ ምሕደራ ፈሳሲ ጋዛውን ደረቕን ጎሓፋት ድማ ሓደ ካብቲ ብዕቱብ ዝሰርሓሉ ዘሎ እዩ ጋዜጠኛ ዳናይት ገብረ ህይወት ዘዳለው ተጸብጻብ ይስዕብ ዝተፈላለዩ ዓይነታት ጎሓፍ ኣብ ኣከባቢ ዘስዕብዎ ብከላን ኣብ ጥዕና ዘውርድዎ ጉድኣትን ብምግንዛብ ብውሕሉል ኣገባብ ንምእላዮምን ንምምስራሖምን ጻዕርታት ይካየድ ከም ዘሎ ኣብ ሚኒስትሪ መሬት ማይን ኣከባብን ዳይሬክተር ኣከባቢያዊ ምሕደራን ቁጽጽርን ወይዘሮ ኣስቴር ረዳእ ዝገሊጻ ዛጊት ንመነባብሮ ህዝብን ኩነታት ኣከባብን ኣብ ግምት ዘእተወ ውስናይ ጎሓፍ ቦታ ስለዘየለ ምሕደራ ፈሳሲ ጋዛውን ደረቕን ጎሓፋት ንምቕርጣው ብዕቱብ ይስራሕ ከም ዘሎ ዝሓበረት ወይዘሮ ኣስቴር ቀመማት ብግቡእ ክመሓደሩ እንተዘይክኢሎም ዘውርድዎ ሃስያ ከቢድ ስለ ዝኾነ ናብ ሃገር ዝኣትዉ ቀመማት ብብዝሖምን ብዓይነቶምን ንምልላዮም ከምኡውን ካብ ምምሕዳሮም ክሳብ ምውጋኖም ዘሎ መስርሕ ንምክትታል ዝተፈላለዩ ስራሓት ይሰላሰል ከም ዘሎ ኣብሪሃ ኣብ ደረቕ ጎሓፋት ሓደ በሃገር ደረጃ ክንዛረብ እንድሕር ኮይና ትሑት ንጎሓፋት ናይ ምእካብን ናብቲ ዝግብኦም ቦታ ናይ መብጽሐን እዚ እንታይ ማለት እዩ 55 ሚእታዊት ናይቶም ዝፈርዩ ጎሓፋት ኣብቲ ዝተዳለወሎም ማእከቢ ቦታ ይበጽሑ ከም ዘለው ክፍለጥ ተኸኢሉ ካልእ ኣብ ዘቤታዊ ጎሓፋት እንድሕር መጺና 70 ሚእታዊት ናይዚ ክምሽምሽ ዝኽእል እዚ እንታይ ማለት እዩ ሓመድ ቆጽሊ መጽሊ ዝሓዘ ክፋሉ እንድሕር ኮይኑ ነዚ ኸኣ ብግቡእ እንተዳእ ተመሓዲሩ ኣብ ናይ ድኹዒ ኣመሽምሽካ ኣብ መዓላ ክውዕል ከም ዝኽእል ክፍለጥ ተኸኢሉ ካልእ ጎሓፋትና ምናልባት بعينتهم فلالينا بلاستيك نبينو حصين مصيل نبينو طراموز نبينون تخالق قصل مصيل نبينون تاكيبو اي غحفني دلو ازي اقداسنوتو نتايو فلالي خان تدا تاكبو خونكا نداغما متقام وي نداغم نممسرح اب عدل يخفت مالتيو سلازي زاغيت اب هاغرنا ازي فلالي خاناي مكابن مغحفن كم زيل مالتيو ابشد شين زوباتات هاغرنا سنفلطتاو محدران اتعلاليان غحفات مالت نعيني مايات نحرشا بوتاتات رحقت كتمان تاريخاو قرستاتن اب گمزئتون مغبار كمون زبيتاو غحفات قلطيفوم سلازي مشمشون ندخعين موعالومن داغم نممسرحومن حدا كابتي كفل أكباوي بعتوب زت أمتو مدام مهان وسيخ حبيرة مجوحة في بوتا نايزن كتماتات حوز كتماتات مستأنعة مثل نايتي بخمي مجديتي سنفلت أتو مجدي كأدوها هنا نايتي مجوحة في بوتا أسنينا كسب كفلنا ومنسترنا نزي بوتا زأمل لاي كواسع كم زخيل عمل كتنا درجة نشدشتي إزوباتات زلوا كتماتات حوز كتماتات توهيبو كال أبزي قربا غزي أبزي مغحف بوتاناي كتما اسمرا بسكاري كوز فلت حنت تكال تتخيلالاو ذات كال زي انتيا بزيكا حاطينن بلاستيكن حمدن كال زتفالاليو درقن فسستن غحفات تمسرح سلازي ام مغدال اتي هاسيا بغحفات كمص زخيل صعبينات تغبر ابركتو وحدا يكونن كبابياو دحنت نمحلاو ኤርትራ ምዝተፈላለያ ሃገራውያን ትካላት ከምኡን ዞባውያንን አህጉራውያንን ውድባት በመተሕባባርን በመዋሃድን በከላአየር ንምቁጽጻር ተሰርሕ ከምዘላ በዚ መሰረት ድማ ምስ ሚኒስትሪ መጓዓዝያን መረኻቢታትን በመተሕባባር ናብ ሃገር ዘኣትዋ መካይን ገደብ ከም እተገብረ ገሊጻ ወይዘሮ አስቴራ መወዳእታ ምክልኻል አካባቢ ሕቶ ቀጻልነት ህይወት በመሃኑ ኣብ ርእስቲ በመንግስቲ ዝካየድ ጻዕርታት ህዝብውን አምክልኻልን ምዕቃብን አካባቢ ከነጥፍ ከምኡን ንአካባቢ ንዝምልከቱ አዋጃት ብግብር ክትቀመሎም አትሐሳሲባ ናይ ሙጋድ ወይ ምክታእ ብከላ
ጠቀስ ዝኾኑ ተፈላለዩ አንቀጻት ሒዙ ወፂኢሎ እዚ ከዓ ህዝቢ ሙሉእ ብሙሉእ ተረዲኡ አባይታ ብግብሪ እንተደኣ ተጠቂሙሉ ናይ ብሓቂ ኣብቲ ጽልዋታት ወይ ከዓኒ ኣብቲ ኣብከላ ዘለዎ ተራ ናይ ጉሓፋት ኣዝዩ ክንክኡ ጥራይ ደይኮነስ ጉሓፍ ብሓፈሹ እንተደኣ ብግቡእ ተጠቂምናሉ ሃስያ ጥራይ ደይኮነ ዘለዎስ ቁጠባዊ ረብሓውን በዚ ክገልጾ ፀናሕኩ ኣለዎ ስለዚ እዚ ሓድሽ ዝወፀ ኣዋጅ እውን ናይ ብሓቂ ነዚ ርትዓዊ ዝኾነ ምሕደራ ጉሓፍ ንኽስስን ወይ ከዓ ብከላ ንኽጎድል ኣዝዩ ዓብ ኣበርክቶ ክህልዎ እዩ عاستر 4 سنة عالم لخوي معالتي ولنتاو لقسدم هياب هيوت زخونة الدم بملقاس هيوت حاجزنا زدليون دحم بزبل تيما بدرجة هاجرت مال 16 سنة أبكتما من دفرة تذكرام اتعلت بدرجة زو عن سبب أبكتما كرنون تذكرام وكلتي أرينا في المنتكابون موسيقى كيدان نزل أخوات سبب ليدا تخل مريم كتاربع ኣብቲ ናይ ዝኽሪ መደብ ብሰልፊ ዝተሰነየ ንወለንታው ልክስደም ዘንጸባርቕ መሰናድኦታት ቀሪቦም ሚኒስተር ጥዕና ኣሚና ኑር ሕሴን ኣብ ዘስማዓቶ ቃል እታ ዕለት ነቶም ብጥዕናዊ ጸገማት ይኹን ሓደጋ ሓገዝና ዝደልዩ ወገናት ብተበግሶ ንምድሓኖም ደም ክንድግስ እተዘኻኽር ምዃና ጠቒሳ ኩሉ ኣካል ሕብረተሰብ ንቕሓቱ ኣበሪኹ ወለንታው ልክስደም ከሰስን ጸዊዓ ብምኽንያት መዓልቲ ልክስደም ኣብ ንጽምብለሉ ነቶም ሓገዝ ዘድልዮም ወገናትና ንምድሓን ምልጋስ ደም ናይ ኩሉ ዜጋ ሓላፍነት ምዃኑን ምዝኽኻርን ንምግንዛብን እዩ ምልጋስ ደም ምስ ልዑል ኣድላይነቱን ኣገዳስነቱን ኩሉ ወዲሰብ ኣብ ዝኾነ እዋንን ቦታን ንድሕነት ህይወት ክስዕቦ ዘለዎ ቅዱስ ተግባር እዩ ኣቦ መንበር ሃገራዊ ማሕበር ወለንታውያን ለገስቲ ደም አቶ ሳምሶም ገብረስላሴ ድማ እቲ ማሕበር ንኽዓብን ንኽምዕብልን ኣበርክቶን ዝገብሩ ብምምስካን ትሕዝቶ ሃገራዊ ባንክ ደም ንምስሳን ኣብ ዝካየድ ጻዕሪ ዜጋታት ብመንሕራይ ክሳተፉ ጸዊዖም ኣሽማይዶ ደም ብምልጋስ እታ ዘይትካ ህይወት ምውፋይ ኣብ ተረኸበት ሃገር ንነብር ዜጋታት ብምዃንና ኩሉ ሓደ ኣብዚ ማሕበር እዚ ብምጥርናፍ ኣብነትን ኣስርን ኣያታት ኣሕዋት ክንከውን ግቡእ መስለኒ ናይ ክብሪ ፕሬዚደንት ሃገራዊ ማሕበር ወለንታውያን ለገስቲ ደም ብሪጋደር ጀነራል ተኪየር እሶም ብወገኑ ካብ ዞባ ማእከል ሓሊፉ ኣብ ኩለን ዞባታት ቆይሙ ዘሎ ማሕበር ንጥፈታቱ ንኽድንፍዕ ዝምልከቶም ኣካላት ዘይተሓለለ ጻዕሪ ከካይዱ ኣተሓሳሲቦም ኣብቲ ኣጋጣሚ መደብ ምትካል ፈልስን ወለንታዊ ልክሲ ደምን ከም ዝተኻየደ ወኪል ኤሪና ሓቢሮም بتماسسالي بدرجة زبا عن سبا أب كتما كرن أب ستخايدة تماسسالي نيزخر مدب جنفر محبر ولنتوان لقستدم كاب زقوم أب سلسة إبرة كاب تمهارو كلا أي درجان كوليجن شحن سلسة 240 شوعة أهادو دم كم تلقسة تقاليتهم أب وشتن وطعن زنبر زيغاتات نحربنياتات السنكولام كينات نمحقاز زد تفلالي نتفتات كم زكايدو يفلتن كم أكل نايزي نبرتين وزبات سنة بدليتهم أبت الزوبا كتأسون زمرسو تعليتي سنكولام كينات نايم دقاف نتفتات يسر عسر اللوم وكل إرينا أماني التسفاين زدالوت أبتصاب أرسي مسمرم كتاربع نبرتين وزبات سنة نحربنيات السنكولام كينات قبر ودقف بزل على كم زغط الوب بمقلات بدليتهم أبت كبابي كتأسون زوسونو تعليتي سنكولام كينات من براء بايتي نايم هنا سبق سوا سيدام أبو عمر كوميتي مهنا سأبايتا أتو قد عقبين يرينا أبزها وحبريتا أقدمهم أم إلي سدرا سوات ذات أكبر ومدى وتيتا ومنبار بمحبار إذن يمتياس حربنية السنكولام كينات عمام نمعواتون بواني ساتو فخم زلو غليتهم بمسارة تتبقسو تياب كل 250 كساب 350 تربيعت متر زدو كون زل عبايتي 3 مدك أسكفلتات كشنا عين مدرن كاترن زد غالة لكوينو نسن كلان بزد عم تحت عرصي وارد كم زلو تفليتو زاقيت هزبي 3 سنة بخلت مليون نعفا واتيو كم زلو اتابركتو دقما قناك أطال مهلاو تحز جنزب نايتا كوميتا أستغل مريم عندتيون أرديوم هزبن الزوبات السنة بتحلف عامتات بالعلى 6 مليون نافع نلعل حدا شحن كل 200 صدر سوات بجنزبن عينتن أتأيسو نيريوم سبعي مسبيت هزب تسنة نلقى خمس رياض اللغة سرح له بقول بوتو بجنزبو قطاس نحجي مجمريا دي كونس قدف نايسم كلانسي نايدك سوات كمان عابي قد نحجي تسرحيه نزيم دي كنا أنا منكم كوب نزيم دي قبرنا أنا منكن قبر مرحبا بقول بتنان بجنزبنا بقول بتنا ترى يكونن بجنزبنا بقول بتنا
بعلنا لنا يوم بحفشاو حزب تسنين ده داخل روخنا أب سنكلانو زلوا الرأيات ناي بحق تزعبين تبوقشوا زلون كا أب الناس ناتي مالتي أبزو سومن زي كم زمو بصحص صنحنا زي كفرتات زي أبت درجة خنا بصحو زي تأمن حزب لنا أب زوبا دبوب نمعبالن تعنا ندك أنستيو زهاس لمدتات نموجاد زعلمة أستمهرو نسب ميا حقن أبلات كوميتي جوزغاسات أنصار قدرات لمدتاتن تواهبهم أبتي بعصر 3 سنة أب كتما من دفرازتوها بأستمهرو مرعى تحت عدمة بمنصر تعنا حقن زمل كتمة برهي بخيلاتات قريبهم بأكلن أمرون زي أخلا زمر عوادك أنستيو قديات عقود حرسن في ستولان زي مسألة أجمات كم زخناز تغسو توم سبمويا حبرت سب نزي هاساي بحقي كل لمدين موجاد بنقحات كساتف الزخاخيرهم حلافي تهماد زوبا دبوب ويزرو أبراش هبتاي أبزس معتو قال مرعى تحت عدمة نمت أيدك أنستيو زخلفن نتعناهم محبرون صعبينات زكال عن مخان بمتكاس سبمويا حقي مس مرعى تحت عدمة أساسيرو نزمصهم قديات الرامن مهارن سقمتي كهبلو تلابيهم تساتفت بقدوم مرعى تحت عدمة كالوت قدات المدتات النمقتا زملكتن أكلات منجستن كالوت هجران تكالاتن محبراتن زتوها دقوس قاسات ككايدو تمحتينهم نبرتي من محدار كابي بيان الزبان نقفا قدم 3 عامتات زينغوتاتا ببرتوع نفاس دحر مقنطاطو اب مسرح ممهارن مستمهارن صقم تفطر زلا ناي مباتا بيت تمرتي كتصغنلهم صويعم اذا حمشته كفلታት ዘለዋ ቤት ትምህርቲ ተጠርኒፎም ቋሚ ህይወት ከስተማቅሩ ዓብይ አስተዋጽኦ ከም ዝገበረት ዝተቀሱ ወሃብቲ ርእይቶም ዝምልከቱ አካል ብዝቀልጠፈ እትዕረየሉ ስጉምቲ ክወስድ አዘኻኺሮም ሳላስ ተጠርነፉ ኣብ ልምዓት ጀራዲውን ይነጥፉ ምህላዎም ዝተቀስቶም ነበርቲ ዝተረፎም ማሕበራዊ አገልግሎታት ክማልኣሎም ዘለዎም ትጽቢት ገሊጾም ልዕሊ 3200 ነበርቲ ዘለዋ ምምሕዳር ከባቢ በያን ኣብ ከባቢ ሩባ ሕዳይ ዝርከብ ሓደ ካብ 11 ምምሕዳራት ከባቢ ንኡስ ዘነባ ናቕፋ ኮይኑ ንዓድታት ሕዳይን ሙዓት ታሕትን ይጥርነፍ